سلام علیکم و رحمت الله و برکاته دوستان و هموطنان گرامی. پیش از همه خداوند قادر یکتای خوب به همتا را شکرانه میگم برای تمام نعمت‌هاش، از آن جمله برای بهترین و بالاترین نعمتش ایمان است. خداوند قادر یکتا را شکرانه خاص میگم. اما بعد امروز میخوام یک چند دقیقه در اطراف کشوری بسیار خوب و غنی و بسیار پیشرفته اون هم قزاقستان به شما یک چند لحظه صحبت داشته باشم و نظر فکری خدمت برای شما بگم، اگرچه شما از من خوبتر و بهتر میدونید. کشوری در آسیای مرکزی این قزاقستان که چند روزی اخیر دارد مشکلات و نگرانی های خاص در دنیا ظاهر میکنه و مردمش هم بر بسیار یک حالتی سخت و وزمین و دهشت آور قرار گرفته، یعنی چون که اعتراض کردن، ناراضگیشون رو بیان کردن، اما از طرف حکومت ظالمانه و دشمنانه مورد حمله و هجوم قرار گرفتن. قزاقستان یکی از کشورهای بسیار بگیم از جهت نفت بای است، از جهت کشاورزی هم بای است. ما شما میدونیم که بسیار گندم و آرد و دیگر لوازماتی بگیم ضروری را از قزاقستان ما میگیریم. تعداد اهالی قزاقستان برای شما برسون یک معلوماتی کوتاه، اگر چه شما از ما بهتر و خوبتر میدونید. 19,167,550 نفر است. مطابق تقوی گوگلی میگن، در اینترنت می نویسی از 1 اکتبر 2021 اهالی شماری کردن در قزاقستان. همین خلاصه که همین نوشتجات هم من دیدم. اما اگر با لفظی اونجا زبان ها رو وقتی انتخاب میکنی با کدام زبان بخوای بفهمی، اونجا شماره ها یک نمیبرایه. شاید بعضی هموطن ها باشن که یا این را میدونستن پیش از گفته ما یا که بعد از گفته ما یک نظر میکنن یا که میسنجن، شاید گفته ما 50,000 100,000 یا پایان یا بالا باشه. زیرا من هم دیدم با زبان روسی دیگر نشان میترقم شه، همین اهالیش تاجیکی خط دیگر و با قزاقی دیگر. به هر حال یعنی از 19 میلیون زیادتر اهالی قزاقستان و تعداد قزاق ها خودش 63.6% یکی 63.6% مردم قزاقستان را قزاق‌های خاص تشکیل میکنند و در اونجا بعد از اینها ازبک ها، تاجیک تبارها و قرقیز ها، اویغور ها و بعضی از روس ها هم زندگی و کار و فعالیت میکنند در قزاقستان و تعداد مسلمان هاش 70.2%. تعداد مسلمان های قزاقستان 70.2% و تشکیل میکنه 26% در خریستیان ها و 2% یا 4% اتئیست ها و 2 یا 4% دیگر بدین ها یا یکی دیگر دین ها بگیمش خطا نمیکنیم، رویه های بگیم مختلف، شاید بود پرستی باشه و افتاب پرست شیطان و مختاب پرست باشه. به هر حال یعنی یکم درجه مسلمان ها و دوم درجه خریستیان ها و مذهب اونها مذهب رسمیشون سنی مذهب حنفیان و شافعی هم هست بعضی، یعنی تعدادی کم که چچن ها در اونجا و شیعه ها هم هستن، یعنی فعالیت یا زندگی و میکنن. خب سبب سخن بنده در اینجا بگیم که آغاز می‌یابد، سبب تظاهرات یا با میدان برآمدن مردم قزاقستان در چی بود؟ در این بود که شما خوبتر میدونین از ما بازم تکرار میکنم، در مسئله بلند برداشتن نرخ گاز. اگرچه بازم تکرار شو میگم که قزاقستان از جهت بگیم گاز داشتنش بای است، مکان نفت مکان گاز داره. مردم از 2 ینور همین سال روان با میدان برآمدند، تظاهرات کردند در شهرهای گوناگونش، شما دیدین و تازه را پیگیری داره. چی تظاهراتی بود، چی بگیم خیزش مردمی بود. اما در اینجا متاسفانه از نگاه بنده
از نگاه بنده شد شما هموطنان بسیار با نگاه ما به نظر ما هم راضی باشین، یعنی هم عقیده باشین، هم رای باشین. در اینجا وقتی که ماشین های پلیس آتش زدن، ماشین های حتی آتش خاموشگری آتش زدن، بعضی ماشین های عادی شهروندان آتش زدن، مغازه ها را آتش زدن، مارکت ها را آتش زدن، بناهای حکومتی را آتش زدن، از نگاه بنده یعنی خرابکاری ها زیاد کردن. اینجا کاری دستی مردم نبود. ما واقعا ایرا کاری دستی حکومت خودش میدونم. حکومتی سابق و پیرانسال یا که او مسافید نظربای و الان یک تروریستی نو تعیین یا که نو پیداش قاسم توشمتوف یا تورمتوف یا جرمتوف، نمیدونم نامی نمیدونم چطوری نامه پرزیدنتی یعنی نوی که هستی شما میبینیم حاضرش فعلانش کاری دستی همین بود. از نگاه ما و حتی 98% گمان ما همین است که حکومت خودش آتش زد تا غضب جامعه جهانی را برپا بخیزونه، تا اینکه برنامه یا که پلانی بشه عملی کنه که کشتار قتل بالای مردم روا ببینه و این کارم کرد. شما دیدین در نوار دیدین که همین تروریستش ما میخونه میره قاسم توشمت جرمت همین نفر آشکارا گفت که به آگاهی با مقامات حفظ حقوق و ارتش اجازت میتون که مردم بپرانن به طرف مردم سلاح یا آتش بکشوین. این عملی تروریستی میره محکوم میکنه. واقعا مردم قزاقستان مردمی نیستن که ارزش و لایقی مردن داشته باشن یا که به طرف او تیر پرانده شود. اونها حق قانونیشون بود و حق تمام انسان‌های روی دنیا هست که با یک کاری بد، با یک عملی بد وقتی روبرو میشن باید صدا کنن. شخصا بنده مقابل جنگ خونریزیم، مخالفم، زیدم با جنگ خونریزی، زیدم در هر جایی نباشه، به هر ملتی نباشه، زیدم. اما مقابل و مخالف و ضد خاموشی هم هستم. مقابل، مخالف و ضد خاموشی هم هستم. دیگر اونجا فرق نمیکنه که اون مردم مسلمانه یا غیر مسلمانه. در اینجا در قزاقستان الان تمام رویه ها، تمام ملت های گوناگون در زیر خطرند. دیگر حساب مرگ زخمی را هیچ کس دقیق گفته نمیتونه. اگر به مطابق خبرهای رسانه ها اگر نگاه کنیم میگه 18 نفر افسر وفات کرده است. اما نه، زیاد است. مردمی عادی زیادتر از افسرها از سربازا است. اینترنت خاموش کردن، در بعضی شهرهاش برق خاموش کردن، تیرپرانی را سر کردن. وقتی مردم به بهانه نرخ گاز بالا برداشتن حکومت به میدان برآمدن، در اینجا شعارها دیگه شد. بله، مخالفان حزب‌هایی که بگیم ضد رژیم بود، بله در اینجا از فرصت استفاده کردن، مردم به استعفا دعوت کردن. کاری خوبم کردن، زیرا نورسولطان نظربایف واقعا میدونین که 6 ایولی 1940 به دنیا آمده. شما تصور کنید 81 ساله مسافری که به عمرش یگان حیوان باقی نمونده. مسافر 81 ساله الان وظیفه دوستدار و از وظیفه دور شدنی نیست. هرچی او 3 دختر داشت مثل رحمانوف 7 دختر نداشت و اگر نه با داماداش دیگر تمام قزاقستان از خود میکردن. ایتک از خود کرده یعنی مطابق خبرهایی که خوندم. خشتور بازی هم به دست در اونجا. اما بالاخره 3 دختر داشته است: دریا، دانیا، عالیه. و شما میدونید که سال 2010 همین مسافر 81 ساله همین طریق خودش پیشوای ملت قزاقستان اعلام کرد. سال 2010 سال 2012 خودش قهرمانی ملی قزاقستان اعلام کرد. بعد از اون دیگه پدر ملت
دانشمند قزاقستان، بهترین شخص در قزاقستان هم خیلی رفت و رحمانوف هم از این عمل پدرش یا یک از این عمکش الهام گرفته از این کاری خچمی هم بس سر کرد، پیشوای ملت، قهرمانی ملت طرف دیگه، یعنی از او یاد گرفت، عبرت گرفت. خب خلاص هموطنان گرامی، یکمی دکبر سال 1991 نورسلطان نظربایف با طریق آوازدهی، سال 1991 شما را خوب گوش کنید، با طریق آوازدهی او را هم نگاه که از همون روز من فکر میکنم تقلب 97 از 8% آواز گرفته است. سال 1991 یعنی پرزیدنت رسمی قزاقستان تعیین شد و 4 بار پای در پای خچه هم خیلی 97 98 99 هیچ وقت دیکتاتورها از 50 پایان آواز نمیگیرن، میدونی نه؟ از 80 بالاخره 20 مارت سال 2016 شاید از همه افتاده شد، یعنی از همه ماند. 81 ساله عمری کم نیست، این عمر زیاد است، عمرش تمام شده، اون وقتی مردنش الکی گذشته است، یک سالش 81 ساله باشه. اگر بالاخره معاون خچه قاسم جورمت تورمت آورد پرزیدنتی بنام قزاقستان. این قاسم جورمت تورمت هم رئیس پارلمان بود، یعنی کار کرد در قزاقستان، هم سروزیر بود، وزیر کارهای خارجه یا داخله هم کار کرده است، یعنی آدم خودش از حزب خودش، حزب کمونیستی اتحاد شوروی، نفرایی که شوروی باشن حزبشون هم همون شوروی کمونیست اتئیستن، اگرچه رنگ رحمانوف خودشون مسلمان و سنیان حساب میکنن. هفتمی بعد از اعتراض ها این قاسم جورمت تورمت، من نامش شاید نمیتونم گرفته، برای همین خیلی میخونمش یا میگم، 7 ینور همین سال روان در یک اظهارات اجازت داد که مردم قزاقستان تیرباران کنن و بهانه آورد که این کاری دست بیگانگان و خارجیان است، یعنی مردمش گناهگار میدونه، تروریست خوان و حتی شما شاهدین دیدگین و دیدستین که اسپد سازمان پیمان امنیتی دست جمعی قرقیزستان، ارمنستان، تاجیکستان و روسیه، یک تایگش ترکمنستان بود خطا نکنم، از 5 بلاروسیا، بخشش بلاروسیا، میستر لوکاشنکو از 5 کشور درخواست کمکی نیرویی کرد. شما میفهمین؟ یعنی آدمکش طلب کرد، دعوت کرد که ماذا آدمکش روان کنه و اینا هم به چون و چرا قبول کردن. واقعا یا روسیه 5000 سرباز روان کرد به رسانه ها، میگم شما را شاید زیاد باشه یا کم باشه، تانک و بته روان کرد. قرقیزستان روان کرد، نگاه کنید مردم قرقیزستان واقعا مردمی بیدارن، اعتراض کردن، در میدان ها برآمدن، دیدین برای بنویسین میبینین، گفتن که ما راضی نیستیم که عسکرای ما با قرقیزستان جنگ بروند، مردم قرقیزستان کشتنی بروند. در تاجیکستان پارلمان هم پلاتای پایانی هم بالاییش او را ما آدم حساب نمیکنیم، اما به هر حال گویا که اونها پیشنهاد کردن که بله ما راضیم که 200 سرباز و افسر با قزاقستان آدم کشی بروند. واقعا آدم کشی میروند اونجا، با ادبی گفتنش که ترتیب انتظام را بجا آوردن، نه آدم کشی رفتن، هم روسیه هم تاجیکستان هم قرقیزستان آدم کشی رفتن قزاقستان. باید که پدر و مادرای تاجیکستانی که سربازای و فرزنداتون در ارمیه هسته، در ارتش، شما اجازه ندین که بعد دیگه کشور آدم کشی بروند یا شهید نمیشوند، اگر بمیرن او را جنازه نکنید. اینه در مرز قرقیزستان و تاجیکستان در یک ماه 2 بار 3 بار حادثه تیرپرانی آدم کشی میشه، یا افسری ما را میکشن یا سرباز ما یا یک
шаҳрванди мора чӣ ба ин одамкушо ба ӯ тараф намераванд? агар ки ӯ қадар ай баҳри ҷоншон гузаштагӣ бошанд ё гузаштанӣ бошанд чӣ ба иҷа намераванд? мо бояд ки фромӯш накунем Қазоқистон ҳамун мардуме буд ки дар вақти 2020 аввалои 2020 18 март 5000 тонна орд 18 вагонда ба мо шумо равон кард. ҳатто 2 бор равон кард. мефаҳмем чӣ гуфтестам? 2 бор 5000 тоннаи 18 вагонида ба Тоҷикистон орд равон кард. ҳамин мардуми Қазоқистон президент равон накард. ира шумо нагӯед ки президент ай ҳисоби худаш ягҷо меёрад. меҳнат заҳмати ҳамун мардум буд. ай ҳисоби мардум ай номи мардуми Қазоқистон равон кард. нагуфт ки и ордо ай номи ма барои шумо мардумай, нагуфт. аз номи мардуми Қазоқистон ба Тоҷикистон 2 бор 5000 тоннаи орд равон карданд. ҳамин мардум буд. ё лоиқ арзиши ҳурмати иззата доранд ё ки баръакс мо мегӯем ки дар намакдон туф кардан. воқеан ҳар як шаҳрванд бояд хича масъул ҳис бикуна. ҳамин гапҳо чанд бор такрор шудагиад. дар ҳар кишваре ки ҷанг мешава я намедонам эътирозҳо мешава, ҳар коре намешавад, то аз миллати там набоша, аз забони там набоша, ҳам сарҳад ҳам марзи там набоша, то ақаллан як кори хуб кардан метавон. даршон до ки камтарин амале ки барои нафаре ки метарса, ҳеҷ кор аз дасташ намеяд, намедона чӣ кор кунад, дуо кардан метавонад. бо наги намоз намехонем. ва дар ин масъалаҳое ки дар атрофи кишварҳои мо шумо мешавад, бояд мо ҳатман ёро пайгирӣ кунем. нуқтаи баъдие ки мехоҳам барои шумо бирасонам, пайгирӣ кардан, дунболагӣ ё ки бигӯем таъқиб мегӯем, назар кардан чӣ гапҳо рафтааст дар Қазоқистон. яъне ки мо бояд ибрат бигирем. ҳамин ҳодисаҳо дар мо шумо шиданаш имкон дорад. ман воқеан зидам ки дар ҳар кишваре бошад, чи Қазоқистон, чи Россия, чи Тоҷикистон, вақти митинг мешавад, оташ алов додан як мағозара, як мошина, як бинои ҳукуматия, воқеан ин зарар ба мардум аст. ба ӯ ҳукумат нест, ӯ мегреза меравад дигар ҷо ҳукуматдор. ӯ дигар кишвар мегреза меравад, не ки нафари баъди мияд барои ӯра сохтан, ӯра дуюмбора бино кардан, барқарор кардан, ин заҳмат мехоҳад, меҳнат ва чанд қадар бигӯем ки вақт мегзарад. ва дигар мардум воқеан мебинад ки чӣ бигӯем вайронаҳоро ин ҳукумат соз кардаст, дигар ӯ чӣ талаб мекунед. ин кора бояд накунад ҳеҷ кас. аммо дар ин Қазоқистон ма бозам такрор мегӯям ки ин кори дасти ҳукумат буд. кори дасти ҳукумати Қазоқистон худаш буд ки оташ зад. toe ки як далел пайдо кунад ки мардум алов задааст, ин мардума ягона роҳи хомӯш кардан шуд тирқатӣ, силоқатӣ, куштанқатӣ, хунрезӣ қатия. ин кора дар ҳеҷ вақт дар ҳеҷ ҷо накунед. ҳатто ман ҳеҷ боварам намеяд ки ҳамира мардум карда бошад. мардум вақти як мошин як нафара дар метӣ, худ дар ӯ мошин нестай, ё ки як биноро дар метӣ, ӯ дар ӯ бино нестай. ин кори мардум нест. ҳеҷ вақт мардумам ақлам намегирад ки ба ҳамин корҳои даст бизанад, хона як нафара алов бизанӣ. ин кора намекунад мардум. бале нафари ҷинояткорро бақапанд, аловш бизананд, бикшанаш, бизананаш, ида бовар меяд, зеро қасд доранд, нафрати зиёд кардагиянд, ғазабу қаҳршон дигар гузаштаги ҳад. аммо алов задан ҳеҷ кас ман фикр накунам ки бовар кунад ки мардум ҳамин кора мекунад. мардум ин кора намекунад. дар инҷа душман мекунад. душман ба хотире мекунад ки мардума бадном кунад. як мисоли ҳамин навшидагиро барои шумо биёрам, иншоалло суҳбата ба охир расонем. дар Хоруқ ҳодисае ки моҳи ноябр охирош 28 гузашт, шумо медонед ки мардум якум рӯз ба майдон биромад, мардуми ғайюри Хоруқ, ҳукумат хича ба каракӣ дохт, гӯё ки чӣ гап нашидай писанд накард. дуюм рӯзам писанд накард, севум рӯзада раиси вилоят бо чанд машини ки гап ба майдон биромаданд. дар ҳамун ҷаҳа шоҳидо мардуми Хоруқ гуфтанд ки чанд нафар ниқобдор аз ӯ тараф силоҳ доштанд, аз ин тараф ба санг ба тарафи раиси вилоят партофтанд. ин чи провокатсия, чунки аз ӯ тараф ба тир баронданд ку. ин кори дасти ҳукумат аст. плани А дора, Б дора, В дора, Г дора. аввал мошини ошапа қатӣ мешапа ку мардум мегреза, не дуюмбора ба дубинка мезана мардум мегреза, не нагрехт. сеюмбора ӯ
چی دارن کو سلاح گازوی با اون میزنن میگرزن نه نشید در بین میدارن آدمای خودشون که این طرف یارو قطعی طرف حکومت بزنین بعد ما بگیم که بین او تروریستا جو گرفتگی. خب مردمی قزاقستان خداوندی قادر یکتا آرامی و آسایشتگی را هر چه زودتر برایشون بیاره و این دیکتاتورها، ظالم‌ها و قاتل‌ها و تروریست‌ها را از بینشون برداشته کنه خداوندی یکتا و ما مردمی تاجیکستان هم از این حادثه ها هم بازم بیدارتر بگردونه. شما بازم پیشنهاد من همین است که این مسئله ها، این حادثه ها را نگاه کنین، نظر کنین، عبرت بگیرین، درس بگیرین، باید روزیتون کار میاد. این حادثه حتما در تاجیکستان رخ میدهد. یعنی منظورم با میدان برآمدن و قربانی حتما هست. ما باید این مردن نترسیم. قربانی زدن، حبس شدن یا یکی مردن یا حتما هستن به یا نمیشه، زیرا که ظالما سالهای زیاد ریشه‌هاشون سخت شده، مانندی که یک درختی میشنونیش کنیم نیحال نو میگیم 6 ماه یا 1 سال یا 2 ساله را کندنش خیلی آسانه و یک درختی که 20 ساله باشه 30 ساله ریشه‌اش زیاد میشه فهم غوصه بقوت میشه و بسیار مشکل کندنش. یا مثل همون شدگیان برای همه ما هیچ وقت باید که با فتنه با وسوسه های هر کس داده نشیم. ایران باید بگومتان و باید با فکر نظر خودمان و کوشش تلاشمان باید همه باشه که آزادی آبادی اوران در یک وضعیت بسیار خوب اگر بتونیم به جنگ به خونریزی و اگر که بالاخره دشمن به طرف ما زد ما حتما باید که جواب به طرف دشمن بدیم. خاموشی هم در مقابل آتش دشمن، جنگ دشمن، حقارت دشمن هم یعنی ظلم بر خود نفر است. خاموش بدن که اون طرف میزنه به ما خاموش بیستیم، ایرا هیچ وقت باید ما قبول نکنیم، یعنی تسلیم دشمن نشیم. سخنها زیادتر فکر میکنم که همه قدرش برای آدم میفهمدگی بسای و بازم تکرارا میگم که عملی حکومت قزاقستان با علیه مردمش تیرپرانی میکنه، محکوم میکنه و دیوم عملی رحمان و محکوم میکنه که سربازا و افسرا را برای آدم کشی یا که برای مردن روان کرده است را محکوم میکنه. شما را به خداوند قادر یکتا میسپارم. السلام علیکم و رحمت الله و برکاته.